السلام علیکم سنگت، میں ہاں تہاݙا اپݨا لاݙلا کھیرا، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل مٹھی جھوک۔ سنگت، ڳالھ ایویں تساں سمجھو جیویں چس اچ ہوسو، ترتیب اچ ہوسو سنگت۔ کیتے؟ چا یار، بیٹ ڳئی ہے۔ کیوں؟ پتہ نہیں یار۔ شاپر پا ݙتے۔ شاپر ڈبل کر، شاپر ڈبل نہیں کیتا۔ جیوݨا تاں ہے کجھ نہ کجھ۔ جٹ شاپر پاڑ کے چاہ ویٹی ویندے وے، مارکا۔ تھوڑی بچ ڳئی ہے، مستری بندہ کھڑے۔ سنگت، چاہ پیوݨ آیا سے ہوٹل تے۔ ہاں۔ چاہ پی کے مارے پئے جٹ، کیویں؟ ہاں، بالکل۔ چاہ ٹھیک ہے یا خراب ہے؟ کھاتا تو چلے کونی۔ کھاتا چل ویسی، چاہ کیویں، مزیدار ہے یار؟ ہاں تے یار، میں کو اگر خالص دودھ دی بݨائی دی، جے پاݨی ٹھوکے نے۔ اچھا۔ میں یار، ترے کپ پیوݨے، ݙو کپ پیوݨے، ہک کپ اساں پیوݨے۔ ہاں۔ چلو، خالص دودھ پا چا، چلو اساں پی گھنوں۔ اچھا۔ ہݨ خالص دودھ دی بݨائی اسی آ؟ خالص دودھ دی بݨائی ہے، آپ اتھاں کھڑ کے بݨوائی ہے نا۔ اچھا۔ خالص دودھ تے پا، ٹھیک ہے، سر دکھدا کھڑا۔ صحیح ہے۔ نہیں، ہوٹل تاں چنڳا لڳدے۔ 100 روپے کی ولا ترے کپ ولا خالص تے پیوݨی ہے کہ نہیں پیوݨی؟ اچھا۔ ٹھیک ہے، مارکا بس چاہ پی کے شاپر ہے کدی بنے۔ چاہ پی کے ولا تہاکوں ݙسینے ہیں بھئی چاہ کیویں آئی۔